خاطر تو رد نجمعناك رد نجمعناك كل السينيال لي باج تاعنا لي شبا ساكت يحكوا الخبز البيوت اثا قواوس زرير حق حقيني غادي خلق صافي لونطون صافي لونطون كتراجو غوفيراج اي ميسيك البروبليم تالمون كتاعنا دوريسون اون بوليتيك La chaussée glissante se trouve d'avérage à 180. Agouda Amiroshi d'Arlil. Aïe, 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 aïe. Inna rami. Arrahma ya koulechok. Marchar ya koulechok. Akerra. Akerra. Ozra ya rami. Bon, je commence pas par toi parce que t'as pas beaucoup d'importance. Je t'accorde pas autant d'importance. C'est juste à sa gagne. Adbidou, chourlich. T'es qu'à d'un autre travail. Ya rob, c'est à chourla. Ah, c'est à chourla.
لك ماشي لان ذا منطر الى قدر هذا اللي كاينين ذا زطايلين كاينين كشاش ولا ما خدم الشوالي ما كاينش خلاص جبوج اي وي الور تريضي تورا شغل دا جديد الى قد الى قد الى قد الى قد رجلا بروبليم كما كنا رجلا بروبليم كيقول جاني نظام كملاكش اروح كان غادي كان نقول عمر شو توالي توالي زيد انا مكيتش ماركي سي سونتر با يا مثلا جو كومونس بار لو كومونسمون غادي نخدم شي طاح البيلون دو لاني ما تبغى نعم كومونس بار لا زرا ميرلي اقول سندرلي سادا لي بلو بو جور دو ما في Vous savez pourquoi? Le résultat d'un combat politique archaïque est réel. On la met encore au pied du mur. Cette fois-ci, c'est une très très bonne claque. Alors, je commence par maintenant le monument de notre culture. Et que maintenant, le monument est maintenant. سيني غثان مرثيك ثان مرثيك الدانوني ثان مرثيك اكي سغزفا ربي ذي لامر غير نوياك تاسو سمينيك زغري غادي ني الحاجة ارجاكم من تريبريزا دنت قضو دنت قضارا طبيان في اجتيد اجتيد كون ويسلي زارتيست جو دون اي كونسي غستي كون فوزيت لي سي مو سي موا لا بيت نوار دو سي شارلاتون سي زامبيسيل سي موا كيسون سورتو لي بلان لو ترافاي لي بيان في تانك فوز انكيتي با قيمت كان كتلام واش لا ميور ريبونس و زام بيسيل سي سيلونس قيمت كان كي داكور الوغ دالوني سيت من قلات ولا ما مخطر لا كوبول ما ولا ما ولا من طرافي ابري بيرسي اون بليس ها نكون ويت سي داف داكور تطرق لا كوبول لكن قلات ولا ما مخطر لقى الجيل كو لالجيري est un pays berbère, avec preuve. Maqam Shahid décoré avec le drapeau amazigh. Centre d'Alger, j'ai jamais vu, j'aurais aimé être là. J'ai jamais vu la rue d'Isley, la rue Michelet, à Maknissent Noualad et Nayeragé. Fondak ou Dzaïri et Nimazigh. Ah! Samarathur, il vous reste que. À vous mettre une balle dans la tête. Tu vas mettre une balle à l'effet. Je suis même l'équivalent d'une balle. Alors, vous dites maintenant, il y a des malounis et des manglettes. C'est Nathan, merci, merci pour ton travail. Merci pour ton travail. La souris sur le gâteau, c'est la chanson. Hey, hey, Arzak, ça dit, vous nous couplez. Hey, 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 hey. Il y a un message de Sadi. Regardez, il fait carré, tu vois, homme. Alors, tu vois, il connaît de la question. La question est à vous, il sera à moi. Tu vois, la meilleure. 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 يعني سيفضح يتغاضن كسمي تسبل تفوس اي فضح يتغاضن كسمي تسبل تفوس ذي السواق ذي السواق لفت نوزن كل واحد يزهد عند يخوص ذي السواق لفت نوزن كل واحد عند يزهد عند يخوص أرود ديني يكون يد الصور كسمي تسبل تفوز ذا ديني ديريكت الور ذا ميرتي كدالوني سوستقو طرف لي كوال السلام عليكم تغزل العمار الور ادنوال ايثر وام ثوالي مع الهواء ولا مش طافق زيني انت ذا فروري برافو اشيني يا الهواء Mon petit frère, Malika Domranossi, la diva de la chanson kabyle. Je me rappelle en 83, mon premier spectacle, c'était avec elle, Dave Gaze. D'accord. Toujours grand respect, toujours je respecte
vraiment cette grande dame de notre culture. Cam, merci pour votre message que j'ai reçu. On me l'a dit d'après l'émission de Berber Télévision. Merci pour votre soutien indirectement, mais je vous remercie beaucoup. Ça fait chaud au cœur. Les lions de la Kabylie. Alors, يا اللواني ثرق من مكان اللواني دير انت قبيلي ثلا كابيلين خدمة مذي سفر ناس ما تشام نكمي كومن مستجي مالا مسكي وان دي ريبون دي رب برافو اللو نو ريبون باوز امبيسي ليس موا طون غران فرار اللي لا سي موا كفغاس ند العار اسن كمل علم مثاكك دكار الا انت ثر من منوان تولا مزينيتا تولا مزينيتا احقو لكم بيان تاتشوها مزينيت سيرماتي لي دو لا ميم مانيير إيه ثورة ماش بركة هاث دي زيني تنس دناو دي هو لقي ثورة ميك زيني تنين ونفت باري باري موسى ناقي زناو دي هو لقي ثورة ميك داكار يكون ويسا تولا من العرب في ويمد لزاوات لليبيا لتونيزيا لماروكا عشرات القبائل اللي تسعى وتاع الدماري 250 بيرسون احق رب ارجع ايماجيني اي انت ساعه مساكي دي لا مارش ذينيك ساعه لا وادي لي كوليس دي لي كوليس كان بصالي شحال تبع مليار دو كيلومتر داكور الوغ ريتور على ريزولتا تو لما لو بيلون الي اون نوتر فافور و ولا فوتر انتارد يا راه جانتربيل يسرى من الله جانتربيل لو بوفوار الجيري بالله يبطل خاطر ما ثافت الصوت الصيدا هاك يحسب ربي انا روك هذا كي يقود من طنسا يعني ما زالش ما فيش بروندر لا تاعت في مينير في نرجع مي دو لافي شام مي دو لافي تو راه جو سي شو سو انا اوكين فالور الوغ Je me rabaisse pas à ce niveau-là de sa femme, ils vont me déstabiliser. Non. A fait des souris, tu vois, d'a fait des selles, d'a fait des selles. Voilà. Alors, le bilan de l'heure, il est positif en notre faveur. Nous connaissons le travail, il est en train de se faire convenablement et correctement. Ok? Tu l'as dit, voilà, alors que, ayakawa, Mais je préfère le message que je vais adresser à Gawa. Ça va être en arabe algérien, je suis obligé. En arabe algérien, c'est beaucoup mieux. Pour qu'il ne va pas dormir ce soir. Alors, ya khawti hadaya, salam alaikum. Hada li smouh Agawa. Agawa, yani vraiment un raté de la société, mes chers frères. Wahad ma andoula dilam lana nifla harma. Balkum. هذا انسان عايش في الجزائر مربي في الجزائر الجيروا مي راتي ها سي با جو ريسبكت لي فريز الجيروا تو مي ريسبكت بور لي الجيروا باسكو جي في كو الجي ازولا ياسين مشتي سافا كان كان تولد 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 مسقر شو سمو على فوتو اينك شتيني ها سمو على فوتو اينك سمو على فوتو اينك رانا كي كوتي لا ما اجو كان اللي كوني كروشتين ما يرجو لا ثاني نتصل الحباب نعطيني ها بلاقي ولين دون فورس هالي اون سون فو دا اسماعيل متر بركان تو الموند سمحتي كان جفي متر جوست Au Coran, nos frères algériens sur cette personne, sur qui vous voyez. Une précision, il faut annoncer que le live Ntoura,
Oui. وقلنا هنا نويتر سي ديستيني ان سوجي الى اللايف دو انا لا فينيساتيف سيتويان سي ا بارتير دو 10 Bien sûr, maître, j'arrive à انا ça, نبدا. j'arrive à ça. Chers frères et sœurs, head live, c'est juste une mise à point par rapport à un petit voyou que je dois dénoncer pour tous les Algériens et les Algériennes. Live pour l'initiative citoyenne, ça va être à 21h. Hein, on commence à 21h. Je ne perds pas beaucoup de temps avec ces gens-là. Et on a un projet, on a un travail à faire tous ensemble. On est À ensemble. 22h. À 21h, il À m'a dit. Non, 22h. non. Non, non, il m'a dit à 21h. À 21h. À 21h, oui. Michel Ahmed. Il déjà les 22h. Et oui, Et à je. 21h. Maître, À j'arrête à 21h. moins Mais de comme il 10. est déjà. J'arrête à moins de 10. Le live, on Ah, commence à d'accord, ok. 21h. Ah, c'est pour pas que tu rates Hein? le timing. Et d'accord, c'est pour un portable, tu rates le timing, c'est tout. D'accord, il n'y a pas de souci. D'accord, c'est le merveilleux. Alors, on est à 155 sur Facebook, on est à 120. ارجع يا سي نجمة، واش انت فاكر اللايف؟ راك تبكاو تبكاو كوا والو كيما كوا والو. ياسين سي با موا. جو سي تاكيت با. لا هو كيت وقت في لوك الشهر ياسين سي با موا. وي جي في ياسين وي. داكور اوكي. بون مي شيخ خير شيخ، الوغ اون ريست سور سوجي باسكو سي سا. هذا الانسان اللي يسموه اجاوا بدا لي لايف لا بروميير سيمين دو كونفينمون، قلت لكم سي ان الجيروا وهرب لفرنسا ومعاه واحد كلوشارة كما هو يديروا في لي لايف يحاربوا في الاسلام، يحاربوا في الاسلام، يحاربوا زعما عنده توت اون بيبليوتيك دي ليفر سوا ديزون. فرم كان الميكرو الى هناك في دي بروي دا اسماعيل متر بركان. الله زعما يحاربوا في الاسلام avec des livres صحيح البخاري صحيح المسلم السيرة النبوية ابن إسحاق et autres et tout en portant atteinte au prophète محمد. alors هاد السيد بدا لي لايف تاعو 2019 لا بروميير سومان. انا ما فهمتش علاش كاع تو سكي لا في يا بيرسون. Il n'y a pas une association musulmane qui a porté plainte, qui a dénoncé ce genre de pratique. Parce que en France, c'est pénal. En France, ça coûte de la prison, les khawtis. Ça coûte de la prison. Parce que, allez, Marache et Harb, les intégristes sous toutes les formes, et Harb carrément, l'islam. Ou Nsali Mzoudjin, par exemple, Maratkoun Mzoudja, dire le voile, et Goulha, لازم تنحي الفوال. راجلك ماشي راجل، علاش دار لك الفوال؟ وراك اسكلاف تاع الاسلامي تو سكي سون سوي تو لي جور تو لي سوار. هو ينبح كل كلب، هو وكلوشارة تاعو ينبحوا كل كلاب في لي ريزو سوسيو. الوغ جي بري مانتنون موا جي توجور بري دي زونجاجمون، جو سوي ديتيرميني دي لي كومباتر افيك لو سوتيان دو بوبل الجيريان اون جينيرال سونز اكسيبسيون، سورتو لو سوتيان de notre frère Boualem Johri, il harcèle, c'est du terrorisme, il est en train de le terroriser tous les soirs. Ou Rizqi Bouizri, professeur à l'université, imam, d'accord, à Ouidir, si sa foi, Metzellouch, il y a Rab, Metzellouch, il y a صباح وعشيه هو يسب فيه. الوغ جو تيان لو ترونسميتر ان ميساج، اللي يعرفهم الا ما شافوش لي لايف هادو، اللي يعرفهم يبعث لهم اللايف باش يشوفوها. اي دوا بورتي بلانت دون لو بلو فيت بوسيبل، اي دو مونفويي لا بلانت. سي اون فرانس. انا لا بلانت هذيك وين نديها؟ نروح لا كروند موسكي دو باري، ونشوف مع لي ريسبونسابل دو لا كروند موسكي دو باري. داكور نعطي لهم يا 1 مليون دو فيديو تاعو غير على هذا الشيء، يسب في الناس، يسب لي صلي تسبو نتايا، علاش تسبو؟ إلا أونفي دو كروار، سي تون بروبليم، سي تغوكارد، أوكيب توا دو تا فامي، أوكيب توا دو تا في، مي رومارك ما عنده حتى حياة، أنا نعرفه، إنو تصبح بالزطلة،
يدير جوج بلاكات تاع الزطله في النهار، وفي في فيسبوك وتيك توك يخلصوا له ولا فان دو موا، راهي هاي توشي دراهم على هذا الشيء، سي تو تافي نورمال. الور il envoie nos jeunes algériens dans des situations vraiment dramatiques. عيب واش راه يدير. الور aujourd'hui كي تبعتوا لي لي بورتو لي كاع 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 كي سور كي سون كونسيرني توشي بار سيت انديفيدو، يديروا لي بلاك في الجزائر يبعثوهم لهنايا، حنا نديرو لا ترادكسيون ونروح لا غراند موسكي دو باري نديرو، والله غير نديرها لو كان ما يجيبهاش ديرير لي بارو ما تسماش عميروس باش يشوف مع من مع من طاح خطره هادي. الور كي نشوف مع لي ريسبونسابل تاع لا غراند موسكي دو باري نروحو ان كوليكتيف او كوميساريا، ماشي واحد ولا زوج، نروحو ان كوليكتيف سي لو فو 50 60 بيرسون 70 طول الموند دوا سيني سيت بلانت، هكذا يرفدوهم خلاص ديفينيتيف يتنحاو من الطريق، باسكو هادو راهم يعيطو غير للعيب. والبارح على بالكم هذا سي تا ماكيست، سي تا ماكيست دون لان، هذا ماكيست كثر من فرحات مني، انا نعرفو على بالي على بالي على من راني نهضر. هاد السيد عنده ديزاني يخدم للماك، لي طلعوا عنده في لي لايف غير هذوك لي زيكستريميست تاع الماك، هذوك الهوايش اللي طلعوا لي معاه في الماك في اللايف داكور. هاد اليامات كان واحد اوسي ان كادر دو ماك نستعرض بها، كيفاش حشاها له البارح، حشو حبوا يحوزوه، حبوا يحوزوه، علاش هما يبريبار على بالكم كاع لالجيري لي اون دونجي، هما يبريبار يبريبار اون كار كونتر لالجيري، هم مع لي زواد مع المغرب مع اسرائيل اي بريبار توت توت ان ترافاي، وهو جا لهم بروبليم باسكو لاليونس مع زي توتو فرحات على بالكم، ها بلا ما نحكي لكم فرحات يسكروش ا توت بيرسون كي شاشا دي ستابيليزي لو بيي، فرحات لي افيك لوي الى ان دون كونتر الجيري، فوك الجيري يطومب يطومب دون الكاو داكور. الور هو جاهم بروبليم لما علاش بعثوا له هدايا واسمو اعلايا، علاش بعثوه بور لو بروفوكي بيا، قالو كنت زعما كنت حارب على ميروش كي كنا ضد ضدو زعما، هو قال لهم نتوما ظلمتوه، هما اللي ظلموني بيان سور، هما اللي ظلموني، ما ظلمونيش غير انا، ظلموا كاع القبايل كاع الكابيلي ظلموها كاع الجيري كاع كاع كاع، كي عطات لهم الدوله الارتيكل 87 ما راهيش غلطه او كونتري اي فو بلوس كو سا داكور. الور ردو كلكلب بدا ينبح هذاك، سي بور سون ديباراسي باسكو سينو لي زيكستريميست اسلاميست ما يقبلوش يمشيو مع فرحات مهني، يورا با داليونس الا بقى هذاك في الموفمون، سي تو تافي نورمال. هاي ليك لا استراتيجي اللي دارها له عليا باسكو هذاك بغى له الاخر، سي سي ان انجينيور قاري دو مي ريسبي يعرف يدير سياسه، حشوا له كرعيه البارح من بعد، وانا كيفاش حشوا له كرعيه انا يا سبا كيف حاجه اللي يديروها تطيح على دار تاع ميروش، باسكو ميروش اللي راه يبحي فيهم، وانا مع جماعتي راهم هنا جمري بوزي لا كيستيون ا متر بركان يقولنا اسكو سي بينال او سي با بينال، ويعطينا رايو وكالي كي لا فوت ابري دي اسماعيل ابري ياسين بوتين. متر بركان لا بارولي تا تو مون شير امي باش ما نبطاوش. متر بركان الو وي متر بركان نزول في الليل الو وي وي بونسوار ازول فلاك ازول فلاك ازول فلاود ازولك ويلي غادي يسمع في السن لا كونيكسيون في الهواء الهواء وي اون طونطون سوبر بيان ميم لا كونيكسيون في الهواء وي سلك دابا وي وي داكور داكور اون سكي كونسير سو سوجي افيكتيفمون كي انا رفيزيت مو سيتيني كيما جو لو كونيسي با مي دنا انا بدنا صافي دو جور دو سيلا شاني تخيل لي فيديو وكما قارن اكوا كيس قارن كيس قارن اكوا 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 الو سوا اكوا ستة اه بس اكثر لي ما
D'accord, moi je sais, je l'ai noté comme Smith, je l'ai noté Smith et Guava, mais bon, je vais être rapide parce que le me sert à la tasse l'or, donc je vais être beaucoup plus, j'allais dire, technique. Maintenant, est-ce que c'est pénal, si c'est pas pénal, Magdavara, sur le plan Magdavara, qu'est-ce que prévoit la loi du Smurfena, qu'est-ce que prévoit la loi du France? D'accord. D'accord. Si ça ne te dérange pas, Voilà. t'exprimer un petit peu en arabe pour faire comprendre tous les Algériens. Oui, je suis en train de me... C'est que... Ah là là, il n'y a pas beaucoup de connexion, c'est problème, dommage. le temps n'est pas... pas vraiment... Tu m'as dit, tu veux parler en arabe, mais... Allô? Eh, bouge un petit peu, maître, t'as pas de Allô? connexion. La question, la connexion. Allô? Oui, Ouais, là oui, ah non. allô? Bouge un petit peu. Allô? Allô? Oui. Maître, cherche une place parce qu'il n'y aura que feu rouge. Hein? الو روح روح كان هضر اقلام سلا كي ما تبركه الو وي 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 ماître. وي تسلا ايه هاك تروحوا شويه لا كونيكسيون. سلا كي لو كان ايه سي با دو مافوت جو سي لو كان تدي بلاصه الشطح ساكور ميو. مي معليش. لو كان دي باساج اصغر قولي قران شافوا هكا Bon, je vais être rapide. Je te parle sur le discours maintenant, ce que prévoit la loi, l'article 144 bis, qui dit car est puni d'un emprisonnement de 3 ans à 5 ans de prison et d'une amende de 50 000 dinars jusqu'à 100 000 dinars ou l'une des deux peines, seulement quiconque offense le prophète, paix salut sur lui, et les envoyés de Dieu. Ou dénigre, etc. Oui, bien sûr. Ou dénigre le dogme et les préceptes de l'islam, que ce soit par voie écrite, de dessin, de déclaration ou tout autre moyen. Les poursuites pénales qui sont engagées d'office par le ministère public. La loi, elle est claire. Aussi, nous pouvons parler d'un autre cas, de notre loi, la loi numéro 2005 du 28 avril 2020, relatif à la prévention et la lutte contre la discrimination et le discours de la haine. Je reprends son chapitre 1, disposition générale, dans son article 4. La liberté d'opinion et d'expression ne peut être invoquée pour justifier la discrimination et le discours de la haine. Et dans le chapitre 5, relatif aux dispositions pénales, dans son article 54, sans préjudice des peines plus graves, est puni d'un emprisonnement de 5 ans à 10 ans de prison et d'une amende de 5 000 jusqu'à 10 000 dinars, quiconque, plutôt 5 000 jusqu'à 10 millions de dinars, quiconque crée, administre ou supervise un site ou un compte électronique pour y publier des renseignements pour la promotion d'un programme d'idées, d'informations, de dessins ou photos susceptibles de provoquer la discrimination et la haine dans la société. Quant au droit français et pénal, la loi condamne toute action qui favorise le discours de la haine à un an de prison et une amende de 45 000 euros. D'accord? Très bien. Donc, Wagenikremogi, c'est du pénal. Non seulement, Wagenikremogi, ça concerne une seule vidéo. Quand ça se répète, ça veut dire chaque vidéo, c'est une affaire. Chaque vidéo, c'est Depuis une la affaire. première semaine de confinement, à ce jour, il n'a jamais arrêté un jour. Tous les jours, la même chose. Donc, ce qui veut dire, n'importe qui peut déposer plainte. Pour chaque vidéo, moi, je peux déposer 10 plaintes pour chaque vidéo. Donc, Wagi va finir sa vie en parle normalement. Parce que tu peux être condamné avec une peine
pas vraiment importante, mais quand tu as notre affaire et le même sujet, ça c'est de la récidivité. On te considère comme récidive. Il y a un Ça million sort tous les mois. de vidéos, 1 million. Oui. Si c'est ce que j'ai remarqué, il dit quand il incite les femmes à enlever le voile, le voile. Déjà, elle que le voile fait déjà, il n'ose même pas divulguer son identité. Exactement. Puisqu'une femme voilée, tu demandes à une femme voilée d'enlever son voile. Eh ben, tout le monde, maintenant, tout le monde qui veut le voir au commissariat, à l'entrée du commissariat et à la sortie du commissariat et au tribunal. Voilà. Il va voir. Ouais. Donc, ce que je voulais dire, ça veut dire l'affaire Nunes, elle est très claire. La loi, elle est très claire. La loi, elle est très claire dans ce, dans ce, au sujet de son activité. Il n'y a pas de la jurisprudence, là, on va interpréter autrement la loi. Ça, il tombe carrément dans le pénal. Merci, maître. Il ne reste pas beaucoup de temps. Je donne la parole à Desmaïl pour 2 minutes. Desmaïl, à Walgoray. Écoute, Améros, je confirme tout ce que tu viens de dire sur ce bonhomme-là parce que je le connais, je l'ai là. Je fais partie d'un groupe, un groupe qui font des lives à Kagé. Des propagandes, ouais, des propagandes. De propagande, exactement, religieux, bien sûr. On les interprète. À sa façon, ouais, à sa façon. Eh bien, Zalev, dernièrement, je fais des face à face. Mon avarat. Ouais. Ou il dit, mon avarat, c'est un ami, il est professeur, fiqh, islamique, à Raghouat. Eh bien, il a déshabillé Zalev. C'est un bonhomme qui ne fait qu'insulter. Dernièrement, je l'ai vu sur un live pour, en réponse à Abdel Abbasi. Eh ben, tu sais, un pasteur, les grossièretés. Tous les jours, c'est des hachakir. Inutile de le décrire parce qu'il se décrit lui-même. Comme étant un voyou, voilà. Un voyou. C'est pas un pasteur, c'est un voyou. Exact. Voilà, donc, voilà. Merci, merci de ce que merci pour ton témoignage. تاني مرتي قد اسماعيل ميرسي بوكو اكي لافوت تو الغور كيك ما لا مرش نريا دير باسكو توجي ذا جيلي ستور بس في كاريز لي ستور دي خضرت خضرت فيز تاني مرتي اسماعيلي تاني مرتي كي لافوت ميرسي ياسين بوتينا والغور كيك ما السلام عليكم الزول في اللون الكلي هذا هذا صعب ثامي واش معليش تعرف فيه تعرف فيه بيان سور البروبليم هذا اللي رانا فيه في منطقة القبائل كاين ناس خارجين بلي كونت في ريزو سوسيو سوا فيسبوك سوا تيك توك سوا يوتيوب يسبوا في الاسلام في المسلمين في الرسول في رب العالمين سوا في الدوله سوا في القبائل سوا في العرب هذول يهضروا باسم المنطقه القبائل هذا هو البروبليم الكبير الثاني سي ان دوزيام بروبليم ابري الاسلام ابري البروفيت ابري رب العالمين باسكو واحد كيكون يهضر قبيليه ويسب في العرب ولا يسب في الاسلام ولا يسب في الرسول صافي دير هذا قبيلي تاع تيزي وزولا تاع بجايره تاع بويره سيتو كيكون في موفمون تاع الماتش الوغ حنايا واش نديرو دركا ماذا بينا كاع الجزائريين 58 ولايه 40 مليون جزائري كاع مسلم الله يبارك كل واحد لو عايش في فرنسا كل واحد لو عايش تما في فرنسا سوا يفا بارطاجي لي زيدي ولا يروح يوقف مع خونا عميروش هذا اللي نقل وقفوا كاع باسكو المساله هذه ماهيش مساله تاع واحد قبيلي ولا تاع شاوي ولا تاع عربي قضيه جزائري مسلم انا كاع مسلمين فهمتي الناس ما تصليش مي شنو يحبوا الاسلام هذا ما كان يقدروا ومو يقدروا سي با كومسا انا مزوج انا عندي مرتي في الدار وانت تبعت لها في لي لايف تقول لها نحي البوال انا حبيت نلبس البوال تسلي شغلك نو اي فوالا
صح. الورا ميروش خويا ميروش ماشي غير اكاوالي كاين داير، كاينه سكوله، كاينه ثنينه، كاينه لاكيرطا، كاين افرشيل. لا لا تانينا هذيك، تانينا هذيك، زوج هادول، زوج هادول اللي صعاب هادو اللي يفو يفو اللي يفو يفو, يفو دابور يفو لا. افرشيل ميم افرشيل افرشيل اسمو تيجاني نصر، تيجاني ما سمعتش به، ما سمعتش به. كاين افرش الثاني كيف هم، كاين واش توني كيب كبير، عميرش كبيره كبيره داكور اوكي كبيره. الو جو فاتون فوي تو سور واتساب تو فور داكور. الو عميروش يا خوتنا الجزائريين، الى قنديبوزيو بلانت عليهم في فرنسا هذا العباد، باسكو هذا العباد راهم يشوهوا منطقه القبائل ويزيدوا يشوهوا الجزائر والجزائريين، سيرتو سيرتو القضيه تاع العقيده الاسلام، ما توشيش الاسلام. سي بور سا هما ما يحوسوا يديروا الدوله علمانيه لايكيه، لا لايسيتي هذه اللي حابين هما، حابين ينحيوا الارتيكل 2 خاطيهم. لا لايسيتي ما يعرفولهاش ميم با، ما يعرفوش سي كوا لا لايسيتي. هادو مبعوتين باش يقلبوا البلاد بور مبعوتين بور اون كار، خاطيهم لا لايسيتي. عندهم ان سول بروجي، ان سول بروجي سي كوا، سي دو بروفوكي لي جون ا سورتي دون لا رو بور مورير تو سامبلومون. خاوتي خواتاتي لور ايت اريفي بور بريباري لايف بروفيسيونيل بور نوتر اوبجيكتيف نوتر بروجي. نقولكم حنا موا جو سوي لا، حبابنا راهم كاع هنا، لا مان دون لا مان. اتصلوا بيا باش نديروا وحدي ما نقدرش، عاونونا، اتصلوا بيا كاع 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 اللي راهم توشيين بار سو فويو. اون دوا بورتي بلانت توس انسومبل، باسكو اون بلانت دون سول بيرسون، اون بلانت دو 200 بيرسون، سي با دي تو لا ميم شوز. اون فا ريغلي سون بروبليم، الا درنا فيت اون دو موا سون بروبليم يسرا ريغلي، اي فا سو روتروفي ديريير لي بارو، اي سي بون. Ah, on va liquider cette merde, hachakoum, hachak darkoum, de notre société. Voilà. Merci à vous. Et à te comme ça. Ah, ouais. C'est le camionche. Qu'il y a un tous moudjilou, qu'il y a un mihoub. كاينين بزاف فيهم اميرش. ما انا نتبع، انا على بالي بهذا بتاع الماك، باسكو هذا سي بوليتيك داير، هذا سي تاع ماكيز. الاخرين ما على باليش فيهم، الاخرين سي تو لي زالجيريان كيف فون رياجير. شتو ليكيب كاع اميرش، شتو ليكيب، شتو ليكيب. كاين ميهوب تاع غيليزان جاك لوفو تاع الجزائر ثاني، جيلو شاوي عندي تصور تاعو مع لي ماكيست، مع فرحات مهني، كاع سيدي ماكيست، كاع كاع اديلا ستيلا، كاين كاين فيهم بزاف كبير. نفوس تيماتي داكور، تيماتي ماكيست داكور. يعطيكم الصحة كاع اللي تبعونا، كونوا معنا درك درك يبدا اللايف dans juste à 21h pile, on commence le live pour parler de la pétition de notre projet. Inch'Allah, on va mettre fin à tous ces problèmes pour tout le monde. Merci à vous et je vous souhaite une excellente nuit. Les habou ykounou ma'ana marhaba bikoum juste après, dans 2 minutes, 21h pile. Amerosh. Oui. Amerosh. Oui. Juste une parole, monsieur Berkane, monsieur Berkane, maître Berkane. Oui. متر بركان سي فو بلي، متر بركان. نعم متر بركان، الى الى عنايتك سيلتوبلي ايساي دانفيتي فايس البوكاري، الى عنايتك سيلتوبلي. سي ان جونتي غارسون سي سامبليك بلينمون دي البروجي، نو سيلتوبلي ايساي دو لانفيتي. Il y en a qui l'a fait, moi je ne vais pas l'inviter. Il dit qu'il a été irresponsable et irrespectueux. Il dit qu'il a été modérateur, il s'en va vers Dieu. Il a été irrespectueux et son poste de modérateur. Il a quitté son poste. Il n'y a pas de souci. Il n'y a pas de souci. On va régler ça tout à l'heure.
Merci, merci, merci de nous avoir suivis. D'accord, mon frère, d'accord. Ah oui. J'ai oublié de vous dire aussi un petit truc rapidement. Bon, il me reste 2-3 minutes. Mes chers amis, حنا يكون واش يكون مي ما نبدلوش بلدنا. Je vous ai préparé une surprise aujourd'hui, une surprise qui va vous marquer. On n'a pas besoin. Attends, maître, attends deux minutes, s'il te plaît. Mois de. C'était le 1er avril qui dخلت من البلاد, souffrit في البلاد, دخلت sur le chaud, j'étais vraiment chaud, j'étais vraiment déçu. J'ai été déposer mon dossier pour mon statut de réfugié politique. Je l'ai fait. Mais avec le temps, خزر في المرايا قلت انا نولي نعيش réfugié politique ou c'est fini mon pays, malgré mais j'ai des problèmes. Mais rien n'empêche. J'ai été me désister, d'annuler ma demande pour mon pays. Je l'ai fait. Elle est là. J'ai effacé. Ah, Karawana Yachoufou. Karawana. Je l'ai annulé. Je resterai algérien jusqu'à la fin de mes jours. Merci à vous. Excellente soirée pour tout le monde.